ڪرمپور ۾ جمعيت علماء اسلام يو سي ڪرمپور جي طرفان مظلوم فلسطينين لاء اڄ ٻئي ڏينهن تي امدادي ڪئمپ محمدي چوڪ ڪرمپور تي قائم ڪئي وئي. امدادي ڪئمپ ۾ خصوصي شرڪت مولانا محمد صلاح ملڪ امير جي يو آء تعلقه تنگواني، مولانا نادر علي بهلڪاڻي secretary general J U I تعلقه تنگواني، مولانا عبدالهادي بنگلاڻي خطيب جامعه محمدي مسجد ڪرمپور جن ڪئي. امدادي camp ۾ J U I, J T I, U C Karampur جي اڳواڻن مولانا عبدالغني بجراڻي، نثار احمد پنهوار، مجاهد عبدالرزاق شيخ، حافظ مير محمد بجراڻي، حسن رضا نصيراڻي، زاهد بهادر پنهوار، شڪيل پنهوار، عبدالرحيم حيدري، حافظ عبدالله گهونيو سميت ٻين شرڪت ڪئي. اڳواڻن جو چوڻ هو ته شهر ۽ علائقي واسين ڀرپور موٽ ڏني آهي. پنهنجي مظلوم فلسطينين جي مدد لاء جي يو آء مولانا فضل الرحمان جي قيادت پنهنجي مظلوم فلسطينين ڀائرن لاء پنهنجو ڀرپور حق ادا ڪري پئي.